سلام كبراتن كبرانن تخطاتلتي چانلنا كمي كنيخم قدم قرب معالتا تابيلو مس بحرن افدق بحرن بزتاحاز حد مدب اغريبنا لكم منبارنا زذكريو تتحستو ابز حلف ورحاتن كنياتن بزعبها إثيوبيا افدق بحرين نخهلوا سبب سلطانو دبل سقنا زتعصبو لهيكاناتا كمون بقالي كابل علوت حلفتا قوها بزقني هبس قدس بزملكا زدسس قدما يكفال تحستو دماين يرو لومخا كلاينا يموداتا نكفال حزنا لكم كريمنا لنا نمكتتالكم بخبر زعدم عدالاون أغرابنا يزمدب إفرم قدي سناي مكتتال كبراتن كبرانن تخطاتلتنا قدم قرب معالتا تاب زغربنا لكم نقداي بحرن أفدق بحري ناي مركب عدلنا إثيوبيان بزملكة زغربنا لكم تحستو نأم سرارتا هاجر إثيوبيا كاب علم زعبيت أفدق بحر زي بالهاجر كازاكستان مخانان بخمي بطبب كم تنبرن كمون مستقموح ناي بحر مونان ناي سرعتات إثيوبيا زتحازن كالي مسؤو زت أساسر قدياتن أغربنا لكم نيرناينا أب علم كاب إثيوبيا الصفحة كاب حموشتا زي وحدا كم كازاكستان نيجر مالي مونغوليا چاد زعمسلا هاجرات كم زلوان أب قربابتن بخمي ني أفدق بحري آغلقلوت كم زرخبان تقاقسناون إيرناينا كم زفلت أب علم 44 هاجراتين أفدق بحر زي بلن كابزياتن اتن 16 هاجرات أب أفريقيان زركبام كالوت 10 شعات تدما أب أوروبا يركبام اتن أب أفريقيا أفدق بحر زي بلن هاجرات بوتسوانا بوركينا فاسو بوروندي مأكلاي أفريقيا چاد إثيوبيا مالي ليسيتو مالاوي نيجر رواندا دبوب سودان سوازيلاند أوغندا زيمبابوين زامبيانين زبزحا كابزن هاجرات سفحت مريتن مليونات حزبن زنبروونن أب عالم أزين فلوطات هاجرات زخونا كم نيجر مالي أوغندا رواندا چاد بوركينا فاسو مالاوي زيمبابوين زامبيانين أو عالمنا انترينا غاتن 44 أفدق زي بلن هاجرات نمتقاسن مزدلي إذن زسعبان أفغانستان أذربيجان أرمينيا أستريا أندورا بيلاروس بوتان بوليفيا بوتسوانا بوركينا فاسو بروندي مأكلاي أفريقيا چاد تشيك ريبابليك إثيوبيا هنغاري كازاكستان كوزوفو كيرغيزستان لاوس مقدونيا مالي ليسيتو لاكزمبرغ مالاوي ليكتنستين مونغوليا مولدوفا أرتساك نيبال نيجر باراغواي رواندا سان مارينو سربيا سلوفاكيا دبوب أوستيا دبوب سودان أب أوروبا تركب سويسرلاند أب أفريقيا تركب سوازيلاند ترانسنستريا تركمانستان تاجيكستان أوغندا أوزبكستان معرباوي جماجم فلسطين فاتيكان زيمبابوين زامبيانين كابزن 44 هاجرات قلي بقطباز معبلا قلي ماكولوت قلي دما أب سالسي عالم زمدبان نأبنت أب أوروبا حنت خابتن معبلات التبهال هاجر سويسرلاند أفدق بحرية بلان جن بقطبا أزيا زمع بلتيا اتوصان نجر نزلوا سقا بخمي تتكمل تراحيهم إثيوبياون زلوا سقاتات ماليا يبلون كاب عالم حنت خابتن أزين بسقاتات ذهب تمت هاجريا نسقا خمي تتكمل لجن مفلات كجد سايم أفدق بحري بحيلي انت زي قوبت كزبل عندرا نعبيتا وصاني كونن اقوادا كفرار سايو وصان نجر زلكا سقاتاتكا بخميت مزمزون تم حادرونيو كندرو قاعي أسترياون حنت خابتن زمع بلا هاجرات أوروبيا بقطبا كابتن أزين معبلات هاجراتني علمنا هاجر أستريا
ቼክ ሪፐብሊክ፣ ሰርቢያ፣ ኮሶቮ፣ ላክዘምበርግ፣ ሃንጋሪውን ካብተን ኣፍ ደገ ባሕሪ ዘይብለን ግን ከዓ ብቁጠባ ኣዝየን ሰጉመን ዝማዕበላየን። ኣብ ኣፍሪቃውን እንተሪኢና ሩዋንዳ ኣፍ ደገ ባሕሪ የብላን። እዛ ንእሽቶ ግን ከዓ ልዕሊ 16-17 ሚልዮን ብዙሕ ህዝቢ ዘለዋ ሃገር ኣብ ኣፍሪቃ ሓንቲ ካብተን ብቁጠበአን ዝነኣዳ ዘለዋ ሃገራት ኮይና ንረኽባ። ብኣንጻር እዚ ኣፍ ደገ ባሕሪ ሃሊዎን ገና ብድኽነትን ኩናትን ዘይርግኣትን ዝርከባ ሃገራት እውን መሊአን እየን። ሶማልያ ልዕሊ 3000 ኪሎ ሜትር ዝንውሓቱ ኣዝዩ ተፈታዊ ገማገም ባሕሪ ትውንን፣ ግን ካብ ኢትዮጵያ ፍጹም ኣይትህብትምን። ገና እውን ኣብ ዝሓለፈ 30-35 ዓመታት ከም ሃገር ኣይረገአትን ዘላ። ብንውሓትን ኣፍ ደገ ባሕርን እንተዝኸውን ነይሩ ሶማልያ ዝሃብተመት ሃገር ምኾነት ነይራ። ግን እቲ ቀንዲ ረቑሒ ሰላምን ርግኣትን ናይ ሃገር እዩ ንዕብየት ወሳኒ። ስዊዘርላንድ ብኣንጻር ሶማልያ ኣፍ ደገ ባሕሪ የብላን። ከም ናይ ኢትዮጵያ ዝሕረስ ሰፊሕ መሬት እውን የብላን። ጎቦታትን ኣጻድፍን ዝበዝሓ ሃገር እያ ኣብ ማእከል ኣውሮጳ። ኮይኑ ግን ኣብ ዓለም ብቁጠባን ማእከል ስሕበት ፋይናንስን ቁጠባ ዓለምናን ብምዃን ከም ጄኔቫ፣ በርን፣ ዙሪክ ወዘተ ዝኣመሰላ ኣዝየን ምዕቡላት ከተማታት ብምህናጽ ንነፍሳ ኮይናስ ማእከል ሚልዮናት ስደተኛታት ኮይና ንረኽባ። ካብዚ ናይ ኣፍ ደገ ባሕሪ ዘይብለን ሃገራት ከይወፃና ኣብ ደቡብ ኣሜሪካ ቺለን ቦሊቪያን ዝበሃላ ጎረባብቲ ሃገራት ኣለዋ። ሃገረ ቺሌ ኣዝዩ ቀጢን ግን ከዓ ንሽሓት ኪሎ ሜትር ዝዝርጋሕ ገማግም ባሕሪ ኣብ ውቅያኖስ ኣለዋ። ክንዲ ኢትዮጵያ ስፍሓታ ሃገረ ቦሊቪያ ግን ኣፍ ደገ ባሕሪ ፍጹም የብላን፣ ግን ከዓ ጎረባብቲ እየን። ሓደ ግዜ ኣፍ ደገ ባሕሪ ክወሃበኒ ይግባእ እዩ ካብዚ ኣዝዩ ነዊሕ ኣፍ ደገ ባሕሪ ናይ ቺሌ ክወሃበኒ ኣሎ ብምባል ክሲ መስሪታ ነይራ። ኣብ ቤት ፍርዲ እውን ቀሪባ። ቦሊቪያ ዘቕረበቶ ሕቶ ይግባኣኒ ግን ተነጺጉ ጥራሕ ዘይኮነስ መስሓቅ ኮይኑ ይተሪፎም። ኣብ ክንዲ ብልዝብ ብሞጎተ ምፍታና ንህዝቢ ቺለ እውን ኣብ መወዳእትኡ ኣጉሂዎ እዩ። ኮይኑ ግን ህዝቢ ቺሌ ንቦሊቪያ ከምቲ ኩላተን ሃገራት ዝገብርኦ ክፍሊት እናኸፈለት ናይ ወደብ ኣገልግሎት ከም ትረክብ እዩ ተሓጋጊዝዋ። ቦሊቪያ ሕጊ ናይ ቺለን ልኡላውነት ናይ ቺለን ክሳብ ዘኽበረት ድማ ብስኒት ይነብራ ኣለዋ። ቦሊቪያ ካልእ ምርጫ ይብላን። ናብ ታሪኽ ባሕርና ባሕሪ ኤርትራን መሬትናን ክንምለስ። ባሕሪ ኤርትራ ነታ ብምግዛእቲ ኢጣልያ ብወግዒ ዶባታን ባሕራን ዝተነጸረት ኤርትራ ትበሃል ሃገር ወግዓዊ ስማ ኤርትራ ቅድሚ ምዃኑ ካብ ጥንቲ ጥቅምቲ ብባሕሪ ኤርትራ ዝፍለጥ እቲ ባሕራ። እዚ ስም እዚ ንቐይሕ ባሕሪ ብምትካውን ኣብ ቅዱሳን መጻሕፍትን ካልኦት ናይ ታሪኽ መጻሕፍትን ሰፊሩ ንረኽቦ ኢና። ካብዚ ብምብጋስ ድማዮም ነታ ብምድሪ ባሕሪ ወይ ናይ ባሕሪ መሬት ንእትፍለጥ ዝነበረት ሃገርና ኢጣልያውያን ካብ ታሪኻን መበቆላን ከይረሓቑ ንሃገርና ምስም ባሕራ ብምትእስሳር ኤርትራ ክብልዋ ዝኸኣሉ። ኤርትራ ማለት ድማ ካብ ቋንቋ ግሪክን ላቲንን ዝተወስደ ኤሪትሪዮስ ዝብል ቃል ዝመጸ ኮይኑ ቀይሕ ማለት እዩ ትርጉሙ። ቀይሕ ባሕሪ ዝብል ስም ድማ ኣብ ቀይሕ ባሕሪ ዝበዝሕ ኣትክልቲ ቀይሕ ሕብሪ ስለ ዝህብ ካብኡ ዝነቅል ምዃኑ ከይረሳዕና ማለት እዩ። ስለዚ ባሕሪ ኤርትራ ወይ ቀይሕ ባሕሪ ከምኡውን ስም ሃገርና ኤርትራ ምዃኑ ምስ መሬትናን ባሕርናን ብቐጥታ ዝተሓሓዝን ምስቲ ተፈጥራዊ ጸጋና ዝተኣሳሰርን እዩ። ኤርትራ ዝብል ቃል ናይ ግሪክን ናይ ላቲንን ቃል ምዃኑ ጥራሕ እዩ እቲ ፍልልይ። ከምቲ ጸሊም ሕብሪ ንምባል ኢትዮጵስ ዝብል ብኻልእ ቋንቋ ኣብ ቅዱሳን መጻሕፍቲ ሰፊሩ ዘሎ ማለት እዩ። ስለዚ ኤርትራ ይኹን ኢትዮጵያ ዝብል ቃል ካብ ቋንቋ ላቲንን ግሪክን ዝመጻ ቃላት ምዃነን መጻሕፍቲ ቅዱሳንን ታሪኽን ምውካስ የድሊ። ናይ ቅድም ኣቢሲንያ ናይ ሕጂ ሃገረ ኢትዮጵያ
ሃገራት ከም ሃገር ኣብ ዝፍለጣሉ ዝተባሃለ ካብ 18 ክፍለ ዘመን ይኹን ቅድሚኡ ትሒዝና ምስ ንርኢ ካብ 1550 ዓመተ ምህረታት ሒዝካ ክሳብ 1962 ምፍራስ ሃገራዊ ባይቶ ኤርትራን ምውራቕ ሰንደቕ ዓላማ ኤርትራን ናይ ልዕሊ 400 ዓመታት ክርአ እንከሎ ዝኾነ አቢሲኒያዊ ወይ ናይ ሕጂ ኢትዮጵያዊ ባሕሪ ኤርትራ ርኢዎ ይፈልጥን ጥራሕ ዘይኮነስ ከመይ ከም ዝመስሉን ዝፈልጦ የብሉን። ምግዛእቲ ብሪጣንያ ንጣልያን ስዒሩ ንሃገርና ምስ ተቆጻጸረ ግን ኢትዮጵያ መርገፂ እግሪ ባይታ ክትረክብ ክኢላ እያ። በዚ ተተባቢዓ ድማ ብንጉስ ሃይለ ሥላሴ እትምራሕ ዝነበረት ኢትዮጵያ ከምቲ ናብ ወገን ምብራቃዊ ምዕራብ ናብ ሶማልያ ብምኻድ ኦጋዴንን ካልእ ከባቢታትን ኣብ ሕቑፋ ዘእተወቶ ከምኡ ንምግባር ድማ ንባሕሪ ኤርትራ ንምጥቕላል ከተንባህቕ ጀመረት። ንጉስ ሃይለ ሥላሴ ናይ ኢትዮጵያ ምስ ኣሜሪካን ብሪጣንያን ሸርሕን ናይ ዓለቕ ርክባትን ብምግባርን በብረብሖም ብዝገበርዎ ሽርክነት ንህዝቢ ኤርትራ ገንሸል ብምግባር ብመገዲ ምቋም ፌደሬሽን ንኤርትራ ክጎብጥዋን ብሓይሊ ናብ ኢትዮጵያ ክቆርንዋን ሓኾት ኢሎም እዮም። ኣሜሪካ ኣብ እዋን ካልኣይ ውግእ ዓለም ኩነታት ኣየርን ብራኸን ከበሳ ኤርትራ ምስ እንግሊዝ ብምዃን ንስትራቴጂያዊ ጠለፋ ናይ ፍርቂ ዓለምና ኣዝዩ ኣገዳስን ጠቓምን ኮይኑ ረኺባቶ ነይራ እያ። ከምቲ ኣብ 1953 ዓመተ ምህረት ጸሓፊ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ናይቲ እዋን እቲ ዝነበረ ጆን ፎስተር ዳላስ ዝበሎ ኤርትራ ብዓይኒ ርትዒ ናጻ ሃገር ኮይና ክትቀውሚ ዝግባእ ነይሩ። ይኹን እምበር ንጂኦፖለቲካዊ ረብሓ ኣሜሪካ ኣብ ግምት ብምእታው ምስታ መሻርክትና ዝኾነት ኢትዮጵያ ክትጽንበር ኣለዋ ብምባል ንኢትዮጵያ ጽላል ብምዃን ኣብ ልዕሊ ኤርትራ ድሌታ ክትፍጽም ባብ ኣርሖሙላ። በዚ ድማ ኤርትራ ከይፈተወት ብሓይልን ጎበጣን ምስ ኢትዮጵያ ብስም ፌደሬሽን ተቆርነት። ንጉስ ሃይለ ሥላሴ ኣብቲ እዋን እቲ ሓያል ዲፕሎማሰኙ ብዝነበረ ኢትዮጵያዊ ኣኽሊሉ ሃብተወልድን ንኢትዮጵያ ኣቐዲሙ መንጽፍ አንጺፉ ብዝጸንሐን ምስ ኢትዮጵያ ብምውጋን ኣብ ኢትዮጵያ ናይ ሚኒስተርነት ስልጣን ዝተሾመ ኣብ ኢትዮጵያ ዝነብር ዝነበረን ዳሓር ኢትዮጵያ ከም ዝቐተለቶ ዝሕመ ኤርትራዊ ብላቴን ጌታ ሎሬንሶ ተኣዛዝን ኣቢላ ኢትዮጵያ ኣብ ኤርትራ መተኣታተዊ ረኺባ ብምንባራ በቲ ፌደሬሽን ኣቢላኻ ብኽልተ እግራ ክትረግጽ ከኣለት። ካብዚ ንድሓር ኣብ ኤርትራ ኮይና ነቶም ሰበስልጣን ኤርትራን አንጻር ምትእታው ኢትዮጵያ ንኤርትራ ብወግዒ ብሰላማዊ ሰልፍን ብፖለቲካን ዝቃለሱ ዝነበሩ ሓርበኛታት ኤርትራውያን ክትቅንጽሎም ክትኣስሮምን ካብ ሃገር ከተባረሮምን ጀመረት ኢትዮጵያ። እዚ ናይ ምቕንጻል ምእሳርን ምብራርን ተግባራት ድማ ገሊኡ ብተጋሩን ኢትዮጵያውያንን ገሊኡ ድማ ብዕሱባት ደቂ ሃገር ተፈጽሞ ነበረት። ሸውሃትን ህርፋንን ሃይለ ሥላሴ ኣብ ባሕሪ ኤርትራ ካብ ግዜ ናብ ግዜ እናገፍሐን ምንቦሃቁን ንዓብየን ስለ ዝኸደ ዝገበረ ገይሩ ዘይሕለል ዲፕሎማስያዊ ሸርሕን ምትንኳትን ኣብ መንጎ ኤርትራውያን ኣሕዋት ብምፍጣር ንኤርትራ ናይ ምጉባጥ ዕድሉ እናሰፍሓሉ ይኸይዱ። ነዚ ንምትግባር ግን ከምዚ እንሪኦ ዝነበርና ናይ ስርዓታት ኢትዮጵያ ክድምና ንጉስ ሃይለ ሥላሴ እውን ንጉስ ክነሱ እግሪ ኣሜሪካ ክስዕምን ኣብ ሰበስልጣን ኣሜሪካን እንግሊዝን ለይትን መዓልትን ክድፋእን ግድነት ኮኖም። ብዝገበሮ ሸርሕን ልመናን ተንኰላትን ጎኒ ጎንኻ ኣብ መንጎ ኤርትራውያን ምክፍፋል ብዕስባቱ ክፈጥር ብምኽኣሉን ንኤርትራ ክጐብጥ ክኢሉ እዩ። ኣብዚ ናይ ኤርትራ ምጉባጥ ብንጉስ ሃይለ ሥላሴ ኣሉታዊ ተራ ናይ ኣሜሪካን ብሪጣንያን ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዝፈጸምዎ ንጹር እዩ። እዚ በሰላዚ ካብ ኣእምሮ ኤርትራውያን ኣይሃስስን። ሊብያን ሶማልያን መሰሎም ተሓልዩ ከም ሃገር ክቆሙ እንከለዉ ኤርትራ ግን ንረብሓ ኢትዮጵያን ረብሓታት ኣሜሪካን ብሪጣንያን ተባሂላ ብፌደሬሽን ኣብ ኢድ ኢትዮጵያ ንግዚኡ ከም ገንሸል ኣተወት። እዚ ተግባር እዚ ኣብ መወዳእቱ ከምቲ ኣቦና ሸኽ ኢብራሂም ሱልጣን ዝበልዎ ይኾይኑ። ኣቦና ሸኽ ኢብራሂም ሱልጣን ንኤርትራ ወኪሎም ምስ ብጾቶም ቃል ኤርትራ ኣብ ውድብ ሕቡራት ሃገራት ከስምዑ ኣብ ዝኸዱሉን ንኽዛረቡ ዕድል ኣብ ዝረኸቡሉን ከምዚ ኢሎም ነበሩ። ከም ብበልኩም ኤርትራ መሰላን ናጽነታን እንተዘይረኺባ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ሰላም መጽ ማለት ዘበት ብምባል እቲ ክመጽእ ዝኽእል ናይ ኤርትራውያን ሕራንን ቃልስን ናጽነትን ብርእሰ ተኣማንነት ትንቢቶም
ነገሮም ከምቲ ኣቦና ሼኽ ኢብራሂም ሱልጣን ዝበልዎ ድማ ኣብ ኤርትራ ብረታዊ ተጋድሎ ተጀመረን ኢትዮጵያ ቀሲና ንኤርትራ ጎቢጣ ክትሓድር ኣይከኣለትን ኣብተን 29 ዓመታት ማለት ካብ 1962 ምፍራስ ፌደሬሽን ክሳብ 1991 ብመገዲ ንጉስ ሃይለ ስላሴን መራሒ ስርዓት ደርግ መንግስቱ ሃይለ ማርያምን ንኤርትራ ወሪራ ትገዝኣሉ ዝነበረት እዋን ኣብ ውሽጢ ኤርትራ ይኹን ኢትዮጵያ ቅሳነት ኣይነበረን ካብኡ ሓሊፉ እውን ህዝቢ ኤርትራ መሰል ናጽነቱ ከይተረጋገጸ ኩላተን ጎረባብታ ሃገራት ቀርኒ ኣፍሪቃ እውን በቲ ቃልሲ ናይ ህዝቢ ኤርትራ ተጸልየን ሰላምን ሲኢነንን ከመይሲ እቲ ቃልሲ ኤርትራውያን ንኩላተን ጸልይወን እዮም ሃገራት ሱዳን ሶማልያ ጅቡቲ የመን ግብፂ ኢትዮጵያ ብዓቢኣ ስዑዳ ዓረብን ሃገራት ዓረብን ካልኦትን በቲ ኩነታት ሰውራ ናይ ኤርትራ ብርሑቕ ይኹን ብቐረባ ስለ ተጸልዋ ኣብ ሃገራተንን ከባቢአንን ጉዳይ ኤርትራ ሓደ ካብ ዛዕባታትን ኮይኑ ንነዊሕ ቀጺሉ እዩ እዚ ድማ ብዝተፈላለየ መልክዕ ሰውራ ኤርትራን ጉዳይ ኤርትራን ንሃገራት ከባቢናን ዞባናን ከም ዝጸለወን ናጽነት ኤርትራ እንተዘይተረጋጊጹ ሰላም ኣብ ቀርኒ ኣፍሪቃ ከም ዘይመጽእ ብግብሪ ዘመስከረኒ ነይሩ ኮይኑ ኸዓ ድሕሪ ናይ 30 ዓመታት ቃልሲ ህዝቢ ኤርትራ ምእንቲ ናጽነቱን ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዝሰዓበ ሕንፍሽፍሽን ኣብ ግንቦት 1991 ስርዓት ኢትዮጵያ ስለ ተደምሰሰ ኣብ ኤርትራን ኢትዮጵያን ሰላም ሰፊኑ ነይሩ እዩ እዚ ሰላም እዚ ድማ ብምኽባር ናጽነትን ልኡላውነትን ኤርትራ ዝመጸ ነበረ ካብዘን ክልተ ሃገራት ሓሊፉ እዚ ሰላም ናብ ጎረባብታ ሃገራት ሱዳን ጅቡትን ካልኦትን እውን ተስፋ ሰላም እዕሲሉ ነበረ ይኹን እምበር ሓንቲ ካብተን ሽዑ ሰላማ እናተጸበየት ብምትእትታው ኣሜሪካ ከምኡውን ኢትዮጵያ ሰላማ ዝተዘርገ ሃገረ ሶማል ክሳብ ሕጂ ብሰንኪ ዘለዋ ናይ ልዕሊ 3000 ኪሎ ሜትር ገማገም ባሕራን ጸጋታት ባሕራን ሰላም ክትረክብን ክትጥቀመሉን ኣይከኣለትን ዘላ ብኣሜሪካውያን ይኹን ሃገራት ምዕራብ ኣብ ሕንፍሽፍሽ ክትነብር ስለ ዝተደልየ ድማ እንሆ እዛ ወናኒት ገዚፍ ጸጋታት ባሕር ዝኾነት ሃገረ ሶማል ካብ ውግእን ወረ ውግእን ከዕረፈት ብሰንኪ ኢድ ኣእታውነት ናይ ኣሜሪካን ሰዓብታን ዝደኸመት ሃገር ኮይና ንረኽባ ገና እውን ፍሑኽ ኢላ ከይትትስእ ኣሜሪካን ኢትዮጵያን ሰዓብታን ኣብ ውሽጣ ነቲ ሓደ ብሔርን ሓደ ቋንቋን ሓደ ሃይማኖትን ዝውንን ህዝባ ምክፍፋል ብምፍጣር ከም ሃገር ብኽልተ እጋራ ከይትቐውም ገይሮም ኣለዉ ሕቡር ዝኾነ ሃገራዊ ሰራዊት ከይተጥርውን ተሰሪሑ እዩ ክቡራትን ክቡራንን ተኸታተልትና ናብ ጉዳይና ክንምለስ ዓመፅትን ፈተውቲ ስልጣንን መራሕቲ ስርዓታት ኢትዮጵያ ካብ ቅድም ክሳብ ሕጂ ዘለውን ጸሓፍትን ተመራመርትን ታሪኽ ኢትዮጵያውያን ኩሉ ግዜ ኣብ ጉዳይ ኤርትራ ክመጽእ እንከሎ ታሪኽ ክጠማዝዙን ኣፍ ደገ ባሕሪ መስኮት ባሕሪ ብወገን ኤርትራ ንምርካብ ሓሶትን ምህዞን የዘውትሩ ገለ ናይ ፕሮፌሰርነት ገለ ናይ ዶክተሬት ማዕርግ ዘለዎም ኢትዮጵያውያን ምሁራት ብዙሓት ካብኣቶም ድማ ብርግጽ ንነዊሕ እዋን ዝተምሃሩን መጽናዕቲ ዘካየዱን እዮም እዚ ኮይኑ ኸብቅዕ ግን ኣብ ጉዳይ ታሪኽ ኤርትራን ባሕራን ክመጽእ እንከሎ ክትበልዓ ዝደለኻ ኣባ ጉምባሕ ዛግራበላ ዝዓይነቱ ኣካይዳ እዮም ዝኽተሎም ኩሉ እቲ ትምህርቲ ናብ ረብሓ ኢትዮጵያ ብምጥምዛዝ ኤርትራ ኣካል ኢትዮጵያ ከም ዝነበረ ታምሲሎም ክጽሕፉ ክትርኹን ክስንዱን ካብኡ ሓሊፎም እውን ክሰብኩ ኢና እንሪኦም እቲ ዘሕዝን መስኮት ባሕሪ ንምውናን ክብሉ ህዝቢ ኤርትራ ልክዕ ከም ህዝቢ ሱዳን ከም ህዝቢ ጅቡቲ ከም ህዝቢ ኬንያ ከም ህዝቢ ደቡብ ሱዳን ከም ህዝቢ ሶማል ዝብጽሖም ክነሱ ካብኣቶም ኣብሊጾም ብኣፎም ሓውናዩ ይብልዎም ብልቦምን ብግብርን ግን ህዝቢ ኤርትራ ባሕርኻን መሬትካን ክንወስድ እምበር ብዛዕባ ህላውነትካ ዘገድሰና ኣይኮነን ባህልትዮም እዚ ናይ ልቦም ድሌታት ድማ ህዝቢ ኤርትራ ኣብ ስርዓታት ሃይለ ስላሴን ደርግን ብግብሪ ርእይዎን ሓለንጉን ቃንዝኡን ቀሚስዎ እዩ ሕጂ እውን ንህዝቢ ኤርትራ
يقنزو واللوم سرعتات إثيوبيا نهزب إرترا عسى خصنت بحري كنتصفالو زبلا كايدا إنا تخطلو نهزب إرترا كم حسوم بخرارو قويحهم ميوم بتقايت رشينهم ميوم بسنسلت نايتانك حماتيلهم ميوم أب أبيات محبوس كم زبلون غيرهم ميوم كم زمكنون غيرهم ما بزحات إرتران دك أنستيو نخي ولدا مهتسنن أبلاش ما هزب إرترا ببزح تسديدو نخنبرون قديدهم ميوم نبروتون كتابون بمزمات نهزبنا أعنيهم ميوم سرعتات إثيوبيا إرتراوان لأولهونتنا عكنا نخيد بقزي هايل سلاسي درق يخون سرعته ورقن أبزين دولي وق كمنا أتب مقبار كأيحتن تسلمتن جاقانونا بجاهاقر نقحالفو أقديدهم ميوم نهزب إرترا إزي زرسعو إرتراوي فتسم يلن حجون ناسلنتن لأولهونتن إرترا كم مخبار وزعي إثيوبياوان صحفت تاريخن تمرامرتن كالو السبا سلطانن كالق مرجع يبلومن كم قدمهم تاريخ إرتراوان كبلولو انتقصيلوم جن إرتراوي مئنت تاريخون مريتون زكالاخلن نربحو زكالسن نصلاتون أمو الداتا زتفئن مخانو كجنزبو يقبع حيل بحري إثيوبيا أبشحن شعاتميتن 55 عام تمرتيو أب أوان فدريشن إرتراني إثيوبيان أمسوا نمجمر تاقزي قويمو أب 35 عامت عدمي دوما هزباو جنبار حاج حيقو قحيفو ويم مريتن بحرن نايود مريتن بحرن سلازقونا اتي إثيوبيا ورار حيل بحري أما بل 35 عامت عدميو تقوصيوم قدمي شحن شعاتميتن 55 عام تمرت أبيسينيا تقوني إثيوبيا حيل بحري يخون مركباي نبران قد حقي نمقفاف عسا يخون مقوعازيا أب بحر زنبر إرتراومبر إثيوبياوي أي فلطون ترح زيكونا تعدلتون أيكونان أبت أوانتي مقوعازيا ناي إثيوبياويان بغلي فرس أدقنيو زنبرا بقلج أفات ناي تحاقركا كم مقوعازيا قمل يتقومو نبوروم إثيوبياويان سبسلطان جالبا تخون مركب أينتا يومنيا مسأتو ما يتفترتن هزبي إرتراغن نأشتون ما أكولوتن جلابو كابتن تتكمتي أبحرو بحري إرترا كم موقو عزيا كابنا بندسيتاتن جماقم بحرون زتكملنن عساتاتن عنقو بحرن كاب بحرو بحري إرترا كم لبوز قفلنن كم لمدن بحلن مسؤوز عابين نزنت ألز زنبرن زرلونيوم إرتروان بهيرات تقري عفار راشايدا صاهو زياداتهم أب كبسان متاحتن زنوبرو إرتروان أحواتهم بهيرات تقرينيا نارا كناما بلينن بداويتن مس بحري إرترا كابتن تتكمت تلاقيبهم استفطرون زيادة ناي بحر هيوت زمرحنيم كالوت بهيرات إرتراون أبز وانزي كمت إرترا الدخلاتن بهيراتنا زخون إرتراويتكا أب زخون خورنعنا إرترا خيدو منبار كملو مدن بهلن كوين زلون كابزوم أب كبساتاتن معراباوي متاحتن زنبرو بهيراتنا زخونو إرتراوان زيغاتاتون ناي بحري وطن من نوابرون زمرحو بزحات اللوم أمونغو نبارات حواتن بمخان أب إرترا زي كما بإثيوبيان كالن هزب إرترا أب زدليو بوتان غزين مزدليو بيهر كيدو خنبرن هيوتو أب تزدليو خبابي كمرحن كالكالي سلزيلبو زدما أبز حالفة لعلي 30 ناي ناتسنة عمتات كموهب لمدن بهالن سلستاتاتوه لومي ود عفار أباركا خطرخبو لوموديوم ود خنامان نارانون أب عصب يخون بازع خنبر مرأي ترى نقاريوم كمويو إهوادق يخون بلسقنا الزرقو كرحنتي ناي بهيرات إثيوبيا أب إرترا بوتا يبلون أب إرترا بهايمانوت يخون ببهير مفلاي نوري وي تابويوم إذا سناي لمدي قدم زنبرو كوان تخونه أبز حلفة ناي ناسنتنا عمتات كم بهالي أب هزب إرترا بزيادة زسرز أيوم بقدمون هزب إرترا ناي حدنت ناي سلام ناي تحوقاق شبكا من بارز فوتون فرياق زابهر زلون هزب ديوم بأنصار زي أب إثيوبيا حدا بهر أب كالو بوتا ناي كالو بهر كيدو كنبر زكا على يكونن أبز أوان زي بزحات تقارو كم إرتروان أب أديس أبابا
بسنك مبقولم يأسرون يحيرون مهلاهم كسمع كلخا زيغوي كونن زخوانا بهر كاب كبابي وصعي أبكال قبابيتات إثيوبيا بزي شلب قلب كنبر زخيلون يكونن أورومون أمحران تقارون عفارن صومالن وزته بمريتي مريتكا تقاتاتيلوم تبعيسوم زبلورن فتسامن نايزا النريان النفلتاني إثيوبيا ناي معالتاوي ترئيتيوم إزوم نبعلاتهم أحوات كخونو زي كالو دمايوم سسعن هرفانن بحري إرترا سلزلوم سقردوب كوينوم نهزبي إرترا حونا يخان نابولو كشك علولون نقل قرهات إرتروان كحبابولون نرئزلنا لكعيو هزبي إثيوبيا كم هزب سودانن كم هزب جيبوتن حونا يوم اتحونتنا جن كابزوم هزبتات كبابينا استفليز خونلو ولا حدا مقنيات يلبون زمن كتبل عزد لخاب باقنباح زاقرا بالله كدم حليفوم كمتي أب كل قرنا عالم زلو أهقراو حقيز أسفرون جماقم بحر زلوان هاقرات نتن جماقم زي بلن وي لاند لوكت زقوان هاقرات بأفدق بحرن أقولقلوت كهبان قديت اللون زدما بتروح يكونن إتا أقولقلوت التركب أفدق بحر زي بالله هاقر نتاون نانيت جماقم بحري بحقنا يتهاقر زقباء قبرنك أرسن تخفليا زدما بسمم عزفتسم طرح يقون كابزو وصاقن زقبر كم زيلبو علم بعلمو زتسمع معلو وعليم انت زي كونه جيبوتي نبون زلمع كليمان مريتن سلزي بالله ابتا بونك لمع زغل مريتن كليمان زلوا هاجر إثيوبيا خيدا بونك تلمع مثلا لنختبل كم باليوم جيبوتي بون انت دليا كاب إثيوبيا بسممع تعدق إثيوبيا دما أقولقلوت ودب انت دليا كاب جيبوتي كفيلات تقم نصيو اتحقن كوننتن أبقودي أقولقلوت ودبات إرترا دما إثيوبيا كمتي مس جيبوتي زلوا ركبيو مس إرترا زهلوا كنحسر الله نخل نخون كابزو وصعي زقبر كمزيله زفكرون زقعرن زلو سبسلطان يخونو صلوتينا مهوراتينا بحالتي إثيوبياوين لبو معريو نتحقي فلطويم بزخوين بتي إثيوبياوين سبسلطان يخونو قال مهوراتن ليقاونتن نايتهاجر حزب زباس بقبر زينبرن زيلن تاريخ نهرفان كم مصحف كم مزنتاون كم مصباخن اتحقنيا تاريخ صحافهم أزنتو نقورن سندون حقيا نزنت إلت تعويتا اتنبر إذا حنكم انت بحري إرتران عسبن نزنت إلت نا إرتراوان ترحيو بخومو دما يخصل كي يحدم نا إرتراوان سلا زفصصو أخلا كبرانن تخطاتلتنا أبكل التخفالات زغربنا لكم نبحري إرتران مسؤوز التحاز نا إثيوبيا نا أفدق بحري مدلاين سببن بزملكات زغربنا لكم تحستو أبزي فتسيمني لنا كالي قزيون أبزا عنكيل زتكورة سفح زبالة تحستو كان أقربو لكم تصفى نقبر حفشياو تحستونا أبزي زازيمني لنا نسلم كتتالكم أزينا نمسكناكم نزي تحستونا زي ناب كل إرتراون فتاوي إرتران من تخباصح كمتي أمأتو تحستونا زحبرناكم بوغنكم شيرن لايكن كتقبرو بعبي دما نزا هاقراوي تشانلنا من تغتعبي سابسكرايب كتقبرولنان نسرحنا كتحقزنان نلابوم ببزلنايو سلام انتعنان يهابنا عوتنا حفاش